احتساب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال چاچا جی؟ ٹھیک جی۔ طبیعت صحت ٹھیک ہے؟ شکر اللہ دا۔ اے کیا چلی ودے پئے؟ پاپڑ چیندا ودے۔ پاپڑ؟ ہاں۔ چوکی سیل تھی ویندی؟ بس کہانی والے آئے ہوئے، 100 150 دی بات۔ بس ایہو کجھ؟ ایہو کجھ بس۔ بݨیندے شݨیندے آپ راہندے وے؟ ہاں، بݨیندے، بݨیندے، تالا جو مانگے، ہاتھ سے مانگے۔ ہݨ ݙساؤ۔ اے ٹھیک چھوڑ، تساں ݙساؤ۔ کس مہانگے؟ گھیو مہانگا ہے، پاپڑ مہانگے ہن۔ اچھا۔ ہر شے مہانگی ہے، کیا کروں، لکڑیاں مہانگیاں ہن، اٹا مہانگا، ہر شے گھن کے 150 سے 200 بچدا، کیا بچدا؟ غریب بندہ تازی والے۔ کرائے تے بیٹھے ہیں۔ اچھا۔ ہاں۔ تے ایندے جیڑھا ہے، گھیو شیو آپ گھن کے، ہاں، تے آپ ہی گھر تیار کریندے وے؟ گھر تیار کریندے ہیں، بس کوئی گھننا نہیں، گھیو شیو مُل گھننا نہیں، دکاناں توں گھننا نہیں۔ اچھا۔ ہاں۔ چوکی روز سیل تھی ویندی؟ اے بس سیل کیا تھیندی، بس کر بھاڄی بھوڄی 200، 300 وٹیندا ہے، 100 بچا، 150 بچا، کیا بچا؟ اچھا۔ اسے تے وقت گھر دا نظام چلی پیا وے؟ بس اللہ کا کیا کروں کہ بس کوئی بݨدا کدے نہ بݨے، کہ ہوائی روزی کدے بچے نہ بچے کدے۔ تے کوئی حکومت دی طرف کوئی تہاکوں امداد ملدی پئی ہے؟ بے نظیر احساس پروگرام یا جتنے وی چلدے ودن، حکومت دی طرفوں راشن پروگرام چلدا پئی ہے؟ راشن پروگرام، کوئی راشن پروگرام ملیا، میکوں نہیں ملیا۔ کجھ کوئی نہیں ملیا؟ کجھ نہیں ملیا۔ اچھا۔ ہاں۔ راشن پروگرام میکوں نہیں ملیا۔ اچھا۔ ہاں۔ السلام علیکم، میں ہاں تہاݙا ہوسٹ ملک ممتاز حسین اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ تہاکوں ملویندے ہیں نوتک دے ہک رہائشی نال جیڑھا انتہائی غریب ہے تے بالکل لاچار ہے۔ تے آہدا پیا ہے ایکوں کوئی حکومت دی طرفوں کوئی امداد ایکوں نہیں ملدی پئی۔ تے ریکویسٹ کریندا ہے حکومت کوں، تے ریکویسٹ کریندا ہے کہ بھئی میری امداد کیتی ونڄے۔ میں روز دا یعنی کہ نا 300، 400 میری ݙیہاڑ the sale ہے اور پورا ٹٻر میرا کھاوݨ والا ہے، تے اوندے وچوں ہی میکوں 100، 150 روپیہ بچدا ہے۔ تے حکومت دے اڳوں تساں ریکویسٹ کرو کہ میری کوئی نہ کوئی مالی امداد کیتی ونڄے۔ آؤ ملدے ہیں اس بزرگ کوں تے سݨدے ہیں اوندے کولوں ڳالھیں کہ ݙیکھݨ او اپݨی غربت دے بارے کیا آہدا ہے۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام سائیں۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ٹھاک جی۔ ٹھیک ہو جی؟ ٹھیک ٹھاک جی۔ اچھا، تے اے تساں یعنی کہ جیڑھا تہاݙا کاروبار ہے، اے تساں آپ بݨیندے رہندے وے؟ ہاں، پاپڑ، ہاں، پاپڑ کچے گھننے نے آپ۔ ہاں، کچے پاپڑ گھننے نے آپ تلینے آں۔ اچھا۔ تے 200، 300 سیل تھیندی، کݙاں 100 بچیا، کݙاں بچیا، کݙاں بچے نہ، کݙاں کجھ بچیا۔ اچھا۔ اٹا مہانگا، چینی مہانگی، ہر شے مہانگا، تازہ گھن کرائے تے بیٹھے آں اساں۔ اچھا۔ کجھ ملازم امداد کجھ نہیں ملدی، غریب بندہ۔ تیرا ناں کیا؟ محمد وکیل۔ محمد وکیل جی ایندا ناں ہے، انتہائی شودا غریب ہے۔ تے کتنے بچے ہن؟ بچے میرے کول اتھاں چھی بندے ہن گھر دے، چار بچے۔ چھی بندے ہن جی گھر دے، انہاں کوں کوئی امداد نہیں ملدی پئی۔ حکومت دے جیڑھے بے نظیر آلے انکم سپورٹ والا پروگرام ہے یا احساس والا پروگرام ہے عمران خان دا، انہاں کوں کہیں پاسوں کوئی ہیلپ، کوئی یعنی کہ صحت کارڈ وغیرہ سرکار کوئی نہیں ملا، کجھ نہیں ملی۔ ایکوں شودے کجھ نہیں ملی۔ اگر کوئی بندہ میری ویڈیو ݙیہدا پیا، ایندی ہیلپ کرنا چاہندا ہے یا اس ویڈیو کوں زیادہ زیادہ شیئر کر کے عمران خان تک اے پہنچا ݙیو، تاکہ میری گھر دی جیڑھی ضرورت ہے، جیڑھا میرا گھر دا راشن ہے یا جیڑھا میرا گھر دا خرچہ ہے، میری ہیلپ کیتی ونڄے میری۔ گھر دی میری مریض ہے، ساہ دی مریض ہے، میں آپ مریض ہاں، میں آپ ہی مریض ہاں میں۔ آہدے پئن میری بیوی ساہ دی مریض ہے۔ ہاں، ساہ مریض ہے۔ اوکوں دمہ ہے۔ دمہ۔ ٹھیک ہے، تو سرائیکی ݙساں۔ ہاں۔ تے آپ ہی شودا بیمار رہندا ہے، بزرگ ہے۔ کتنی عمر ہے چاچا تہاݙی؟ میری 50 سال میری عمر ہے۔ 50 سال ایندی عمر ہے۔ تے شودا اے ریڑھی دے اتے ہلکا پھلکا کاروبار کریندا ہے۔ تے آہدے کہ میں استدعا کریندا، میں ریکویسٹ کریندا حکومت کوں، حکومت عمران خان وزیر اعظم پاکستان کوں کہ میری جے کجھ پھر سکے میری مالی امداد کرے، میری مالی ہیلپ کرے۔ میں انتہائی غریب ہاں، میرا پاپڑاں دا کاروبار ہے تے ایں پاپڑاں دے کاروبار نال گھر نہیں چلدے ہوندے۔ تے بس اے ہے کہ میں آسرا بݨی ودے روزی دا، لیکن ایندا او کونی حال کونی۔ اے جی پاپڑ ہن ایندے جی، اے تساں آپ ݙیکھو، انہاں نال ہݨ گھر دا نظام چلدا ہے۔ اے چاچا کتنا دا ہک ہے؟ 10 روپے دا ہک ہے۔ 10 روپے دا ہک ہے پاپڑ ہے۔ انہاں نال جناب الامن آہدے پئن 200، 300 روپیہ میری ایندی ساری ݙیہاڑ the sale تھیندی ہے۔ بھاڄ بھوڄ 100 بچیا، 125، کݙاں وک ڳئے تے بچ ٻہسے، نہ وکے تے نہیں بچدے۔ ہاں، وک ڳئے تاں 100، 200 روپیہ بچ ویندے۔ بعض اوقات پاپڑ نہیں وی وکدے، ٹھیک ہے۔ تاں مینہ جھڑی نہیں وکدی، موسم کچا نہیں وکدے۔ ہاں، سیالا ہے نا، موسم سرد ہے، سردی ہن۔ بعض اوقات جھڑ مینہ دے وچ آہدے میݙے پاپڑ نہیں وی وکدے، تاں یعنی کہ سارا گھر دا نظام بڑا اوکھا چلدا پئے۔ تے اے او کریندا ہے، اپیل کریندا ہے حکومت پاکستان، وزیر اعظم کوں کہ اے آہدے جتنی وی ہو سکے میݙی تساں ہیلپ کرو تے میݙے یعنی کہ نا کوئی نہ کوئی میݙے امداد کرو تاکہ میݙا گھر دا نظام صحیح چل آوے۔ ٻیا کوئی حکومت کوں؟ بس، ٹھیک۔ کوئی ٻئی کوئی ریکویسٹ کرݨا چاہندا تاں ݙس۔ بس علاج کیتا ونڄے، میݙے گھر بیمار ہے، علاج کیتا ونڄے۔ ہاں، اس دی بیوی بیمار ہے، شودی کوں دمے دا مسئلہ ہے۔ تے آہدے کوئی اگر کوئی ہووے، کوئی امداد والا، تاں میݙی بیوی دی، یعنی کہ نا، او بیمار ہے، اوندا علاج معالجے واسطے میݙی ہیلپ کر ݙیو۔ تاں اگر کوئی ہے سݨݨ والا، کوئی ہے پھردا بندہ، تاں اے نوتک شہر دے رہوݨ والا ہے، ٹھیک ہے۔ اگر کوئی امداد ایندی ہیلپ کرݨا چاہندے وے، تاں میں اتے اپݨا نمبر ݙیساں، یا میݙے اتے نمبر لکھا ہویا واٹس ایپ دا۔ میں نال رابطہ کریسو، میں تہاکوں اس چاچے نال ملوا ݙیساں۔ تساں آپ ہی ایندے نال یعنی کہ جیڑھی ہیلپ کرݨا چاہو، میں تہاکوں گھر ایندا ݙکھا ݙیساں تے تساں ایندی آپ ہی ہیلپ کرو۔ کندھ نہیں، کول لائن نہیں، لیٹرین نہیں، غسل خانہ نہیں، میݙی دھیاں میݙی جوان ہن میݙیاں۔ اور اے ݙسیندے پئن کہ بھئی میݙا جیڑھا گھر ہے، ہک تاں کرایہ والا گھر ہے نا۔ کرایہ والا گھر ہے تے اس دی چار دیواری وی کونی، میݙیاں دھیاں جوان ہن۔ لیٹرین، غسل خانہ ہی کونی میݙا۔ اور دھاوݨ دا انتظام وی معقول ہے، یعنی کہ دھاوݨ دا انتظام وی ٹھیک کونی۔ آہدے پئے باتھ روم وغیرہ ہوندے ہن گھراں دے وچ، لیٹریناں ہوندیاں ہن، او وی میݙے کونی۔ تے میݙی جیڑھی گھر دی چار دیواری ہے، او وی کونی۔ اور میݙے جیڑھے بیٹی ہن، او جوان ہن۔ تے راہ للہ، راہ للہ اگر کوئی ہیلپ کرݨا چاہندا ہے، اس دی کوئی امداد کرݨا چاہندا ہے، تاں اس دی امداد تساں دل کھول کے کرو تے تساں کر ہی سکدے ہو۔ اگر جیڑھا جیڑھا بندہ میݙی ویڈیو ݙیہدا پئے، ویڈیو کوں زیادہ زیادہ لائک کرے، شیئر کرے اور چاچے the help کرے۔ نوتک دا رہائشی ہے اور ناں ہے محمد وکیل۔ محمد وکیل۔ تے اسے دے نال ہی تساں ݙیسو ممتاز شام اور چاچا وکیل صاحب اجازت، نیو ولاگ دے نال، نیو ویڈیو دے نال ملسوں۔ اللہ حافظ۔